السلام عليكم يا اخواني، اليوم راح اعطيكم احسن تناسق سكينات في لعبة فري فاير. قبل ما نبدا لا تنسوا تصلوا على النبي، ويلا بينا لنبدا. اول شيء التناسق الاول، احسن ثلاث راح يكون خاص بالسكينات القديمة، بالطبع السكينات المجانية. اول شيء هو الرأس، راح نختار هذا الرأس، الرأس الأصفر يشبه رأس كوكو. ثاني شيء راح نختار هذه الكمامة، هذه الكمامة مجانية بالنسبة للأشخاص القديمين في لعبة فري فاير. ثالث شيء راح نحط هذه، هاي. ثالث شيء راح أعطيكم فقط سكين مجاني، إحدى سكينات. راح نحط هذا سكين، بالنسبة هذا سكين مجاني ويمكنك أن تشتريه الآن من البطاقات، أن تستبدله بالبطاقات. ثالث شيء سكين السروال، راح نختار هذا، راح نختار هذا سكين. وأخيرا، ليس أخيرا، الحذاء، راح نختار حذاء يكون متناسق. هذا الحذاء بالنسبة لهذا الحذاء حطوه مجاني، وهذا هو أحسن سكين، أحسن تناسق سكينات اللي في الأول. التناسق الثاني، أول شيء راح نجي ونختار تناسق خاص ب ترى هذا الشعر. ثاني شيء الكمامة، راح نختار كمامة، أي كمامة، راح نختار هذا الوجه، وراح نختار هذا الوجه الثاني. وبالنسبة لي، بالنسبة للكتمة راح نختار هذه هنايا كتمة، أين هي كتمة؟ راح نختار هذا الكت، هذه كتمة الكاراتيه. وأخيرا السروال، راح نختار سروال يكون متلاصق مع كتمة الكاراتيه. راح نختار، شنو نختار؟ هذا لا، هذا لا، هذا لا، لا، نختار سروال يكون متلاصق. وراح نختار، أظن راح نختار هذا السروال، هذا السروال. وأخيرا وليس أخيرا راح نختار الحذاء، راح نختار حذاء يكون هذا الحذاء أو هذا. اختاروا الحذاء اللي عندكم أنتم فقط. وهذا هو التلاصق الثاني. أما التلاصق الأخير، راح يكون خاص بالذين كانوا يصحنون زواهر في القديم. راح نختار أول شيء، راح نختار هذا، وراح نعدل عليه. نختار أول شيء السار هذا السار، كان في بويا باس قديمة. وراح نختار صلعة سايتاما. وتاني شيء راح نختار هذه كما ترون، وراح نختار هذا الوذاء، وراح نختار وراء، أظن هذا لا، راح نختار هذا سكين، هذا. Skin الفراعنة. واخيرا راح نختار هذا السروال والحذاء راح نبدل، وراح نختار حذاء يكون متناسق مع السروال. لا لا، اظن اني راح اختار هذا الحذاء. راح اين هو؟ هذا الحذاء متلاصق. وهذه التناسق الاخير للملابس. ولا تنسوا الضغط ديال الاشتراك واللايك ليصلكم كل جديد، ومع السلامة.